بس توں گڈی کیوں نہیں پیندا یار؟ کیا تیکوں سردی نہیں لڳدی؟ اے ہاں۔ ہاں چاچا، تیکوں سردی نہیں لڳدی؟ نہیں لڳدی۔ اے ہاں۔ کیا ہے، یعنی کیا کھمدا رانی؟ مچھی کھمدا پیو؟ ہاں۔ مچھی ٹائٹ کھمدا پیو سو، ہاں؟ ہاں۔ دیسی مچھی، جوان والا شیر بݨے کھڑے نا۔ السلام علیکم دوستو، آج نئے ولاگ کے ساتھ میں محمد پرویز، یوٹیوب چینل راجن پور منڈا۔ آج آپ کو اپنا دکھا رہے ہیں علاقہ، اور ہم جتھاں اساں پیدا وغیرہ تھئے ہاسے، جتھاں وݙے تھیوں، اڄ اساں ایں شہر کنوں اپݨے علاقے ویندے پیوں، کچے دے علاقے، تاں کچے دا علاقہ ہی ݙکھیسوں۔ تے ادھ رستے اچ اساں آئے کھڑوں کچے دے علاقے دے وچ، تے اساں اتھوں شروع کر کے ݙسیا اساں دوستاں کوں کچے دا علاقہ ہی ݙکھا گھنوں، ماحول وغیرہ ہی ݙکھا گھنوں، سردی وغیرہ ہی ݙیکھو۔ اساں ہی سواری تے ویندے پیوں رکشے دے اتے۔ اساں اپݨے علاقے، میݙا کاروبار ہے باس ہے وغیرہ، چپل وغیرہ خرید کرنے سے۔ تے دکان ہے ساݙی راجن پور شہر دے وچ۔ تے اساں ہی وجہ کنوں اساں اڄ اپݨے علاقے ویندے پیوں، تپل the phone ہے بھئی اساں نے تپل رکھی ہے، تے اساں اوہ تپل گھنݨ ویندے پیوں۔ تے تہاکوں اساں اپݨا علاقہ ہی ݙکھیسوں، رقبہ ݙکھیسوں، اپݨا اساں تہاکوں گھر ݙکھیسوں۔ ٹھیک ہے، سارے نئے ولاگ دے نال انتظار کرا ہے، ماشاءاللہ خوبصورت ولاگ آندے رہ ویسن، پیارے پیارے سرائیکی زبان میٹھی میٹھی جمدے رہسن۔ امجد، ڄلدے پیوں نا کچے؟ کیویں گودا؟ یا سر، ڄلدے پیوں۔ اڄ تیکوں اپݨا علاقہ ݙکھاواں؟ بالکل سر، کوئی علاقہ ݙکھاواں، کوئی علاقہ گھما۔ اچھا۔ ہاں، اڄ تیکوں اساں اپݨا علاقہ ہی گھمیندے پیوں۔ اساں اپݨا تہاکوں ایں آکھ سپر پاݨی ݙکھیسوں، تے اساں اپݨا تہاکوں رقبہ ݙکھیسوں۔ دریا ݙکھیسوں۔ دریا ویسے سکے پئے نوں، ویسے تہاکوں دٻے وغیرہ ݙکھا ݙیسوں۔ تے ٹھیک ہے۔ ہاں۔ تے اڄ سردی ہے کیا نا؟ ٹھڈ اڄ کجھ گھٹ ہے۔ ہاں۔ جی، جی، ہاں۔ اڄ ڄلدے پیوں نا۔ اساں راجن پور کنوں، شہر کنوں ہݨ نکل چکے ہیں، ٻاہروں ویڈیو بݨی ہے۔ اساں ہݨ ویندے پیوں۔ اوکے، ٹھیک ہے۔ اسٹارٹ کر گاݙی یار۔ اساں ہݨ روانہ تھی ویندے۔ کیا ٹھیک ہے نا؟ کیا اوکے سر، بہترین۔ پیارا خوبصورت ہے۔ اساں اپݨے علاقے دے وچ تے ماشاءاللہ۔ ساول، ساول ہے یکا۔ دوستو، اے خوبصورت ݙیکھو نظارہ، ݙیکھو خوبصورت، اے ݙیکھو خوبصورت سرینہہ، ماشاءاللہ، سبحان اللہ، کیویں سجی کھڑی ہے۔ اے دیہاتی ماحول، گھر اے ݙیکھو۔ شاہ ݙیکھو، کنے وغیرہ لاتھے پن۔ شاپر دے وچ۔ شاپر پیکنگ ہے۔ بڑا خوبصورت نظارہ ہے کلر گھر دا۔ سر جی، ٻئی ڳالھ کائنی۔ توں وی علاوہ خوبصورت نظارہ ہے۔ سر جی، اڄ ٻئی ڳالھ کائنی۔ جیلے اساں دیہات چلدے سے، ساکوں سکون ملے نا۔ ہر پاسے خوشبو ہی خوشبو۔ اساں تاں جنت مل ڳئی۔ جنت جا کے۔ ہاں، ہے آوݨا ہووے جنت، دیہات دا ماحول ݙیکھ کے۔ سبحان اللہ، جنت دے نظارے ݙیکھ کے۔ ہاں، سر جی، ہاں۔ ݙیکھو، خوبصورت نظارے، فل خوبصورت۔ پیارا جی، پیارے پیارے خوبصورت نظارے۔ اللہ پاک نے ہے نا، اے بڑا شہر۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، خوبصورت سریں ہے، ݙیکھو۔ اساں تہاکوں اپݨا آکھیا سے بھئی کچا علاقہ ݙکھیندے پیوں خوبصورت، تے اساں اپݨی تپل وغیرہ گھنݨ ڳئے ودوں۔ تے جوان چاہ پیندا ٻیٹھے، جوان ݙیسے حال۔ ݙے حال گودا، نیرے کھیر دی چاہ پیندا پئیں؟ سر، مانجھا کھیر ہے، واہ واہ۔ میں نہیں پیندا۔ میں چاہ پیتی ہے، مذاق خلاف۔ میں پیتی ہے، مذاق۔ میں گھن، گھن۔ میں پیتے، گھن، گھن۔ گھن، بخار ہے تیکوں۔ گھن بخار، گھن پی۔ اے گودا موٹر سائیکل تے ڈھوندے کھڑن، او سامݨے گھر ہے۔ اے موٹر سائیکل تے ڈھوندے کھڑن جوان، شیر جوان ہن۔ کیویں بھائی؟ شیر ہو کیا نا؟ شیر ہو؟ اے ہاں۔ اچھا، شیر ہو؟ اے ہاں۔ ڈھے نہ کیوں پئی کیا یار؟ ڈھے تاں نہ۔ اے اساں تہاکوں اپݨا علاقہ ݙکھیندے پیوں، ماحول وغیرہ۔ اڄ ماشاءاللہ ٻہوں ٹھڈی ہوا ہے وغیرہ۔ اڄ سردی وی ہے، سویلے سردی کائنا ہئی، ہݨ جیڑھی ہوا گھل پئی نا، بہترین گھل پئی ہے ہوا، ٹھڈی ٹھڈکار۔ امجد، اڄ ہوا کیویں گھل پئی ہے؟ خاندانی بݨ ڳئے۔ اڄ رکشے تے تنگ تھیسوں، ہوا لڳسے ٹھڈی۔ کیویں امجد؟ ہاں، لکار پھسا تے نہ یار۔ میں لکار پھسا تے سم پوساں۔ جی وے جی۔ کیا ݙے حال وے چاچا، ٹھیک ہے؟ طبیعت سا ٹھیک ہے؟ فٹ لڳا پئیں؟ سردی نہیں لڳدی تیکوں؟ کائنا؟ اے ہاں، خدا سچ آپ پی گھنوں۔ اڈھائی کوپ پلوانی۔ پلا تے ولا ایاں ݙیکھسوں۔ وے توں گڈی کیوں نہیں پیندا یار؟ کیا تیکوں سردی نہیں لڳدی؟ اے ہاں۔ ہاں چاچا، تیکوں سردی نہیں لڳدی؟ نہیں لڳدی۔ اے ہاں۔ کیا ہے، یعنی کیا کھمدا رانی؟ مچھی کھمدا پیو؟ ہاں۔ مچھی ٹائٹ کھمدا پیو سو، ہاں؟ ہاں۔ دیسی مچھی، آہ، جوان والا شیر بڑے کھڑے نا۔ دوستو، اے ݙیکھو، اساں تپلا وغیرہ لے چکے ہیں۔ اے ݙیکھو ڈرائیور جوان صاحب۔ ڈرائیور، کیا حال ہے ڈرائیور؟ سر فٹ، ٹھیک ودی؟ کیا ہے، فٹ ودی؟ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا، سب ٹھیک ہے؟ تپلا ٹائٹ ٻدھیا کرنا مرادا۔ ہاں؟ فٹ ٻدھیا کر، تم کیا کرو تپلا کو؟ میرا تاں لڳی ویندی تپلا رکھے تے اتے۔ اے تپلا ہے۔ تے اے وزن وݙا بہت سارا ہے۔ ٹائٹ ماحول نال ویندے جو گدا۔ کیویں امجد بھرا؟ نہیں، فٹ، فٹ۔ ٹائٹ ہے؟ اوکے۔ رکشا گودا تیرا اوکے ہے، ہاں؟ کوئی ڳالھ نہیں۔ رکشا ماشاءاللہ ٹھیک ہے۔ اساں ہݨ کچے کنوں ویندے جو پکے تے چڑھسوں، تاکوں پکا ہی ݙکھیسوں۔ واپسی ساݙی راجن پور روانگی ہے دکان تے۔ ہاں۔ اے ݙیکھو کچا علاقہ ہے، اساں تہاکوں ݙکھیندے پیوں۔ گودا اساں ہݨ چاڑھی وغیرہ چڑھدے پیوں تے اے سیڑھیاں وغیرہ ہن۔ ماما کیا حال ہے ماما؟ ٹھیک ہے؟ فٹ ودی؟ چل بھائی یار، کیا ہے بھائی؟ کیا؟ گودا اساں ہݨ چاڑھی چڑھدے پیوں۔